السلام عليكم شباب، ان شاء الله تكونوا بخير. في هذا الفيديو هنعمل لكم على هاكر بوبجي، وهو كيف تشيل العشب، واتمنى منكم تشتركوا في القناة قبل بداية الفيديو. هنا يجيكم هذا الملف، ثم تضغط عليه ضغطة مطولة، ثم تضغط copy تنسخه، ثم تذهب الى اندرويد، ثم data، ثم تروح الملف اللعبة هذا com.tencent.ig، ثم file، ثم UE4Game، هذا Shadow Track Extra، ثم ننزل Shadow Track Extra saved، ثم نذهب الى pack، ثم تضغط لصق، ثم appliquer à tout fichier، ثم remplacer، ثم تدخل اللعبة. راح ندخل اللعبة ونرجع لكم شباب تشوفون. السلام عليكم شباب تشوفون، هندخل الحين لساحة التدريب عشان تشوفون العشب، وهندخل ونرجع لكم شباب. okay شباب، خلي الحين ناخد حقيبة وناخد سلاح ال M4 وينو، بعدين لما ناخد سلاح ال M4 طلق. وكما تشوفون شباب، شوفوا العشوب، ما في عشوب شباب. واتمنى منكم استفدتم من المقطع، اشتركوا في القناة شباب. وكان معكم مستر كيوان اظن، ويلا مع السلامة.